کہ سرکار کی ایک شمع جلا لو دل میں، ارے بعد مرنے کے لحد میں بھی اجالا ہوگا۔ عشق سرکار کی ایک شمع جلا لو دل میں، ارے بعد مرنے کے لحد میں بھی اجالا ہوگا، بعد مرنے کے لحد میں بھی اجالا ہوگا۔ صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیکہ یا حبیب اللہ۔ صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد مبارک وسلم۔ معزز شرکاء، ختم ایصال ثواب آج ہم سبھی سانحہ اور روپیال کے 3 سال کے بعد ایصال ثواب کی منعقدہ اس دعائیہ تقریب نور میں حاضر ہیں۔ ہمارے ارد عزیز دوست و بھائی، ہر ایک کے لیے، ہر ایک کے دل میں جگہ رکھنے والے جناب چودھری ندیم حسین روپیال شہید اور ان کے جوان سال بیٹے چودھری عبدالرحیم شہید اور سانحہ اور روپیال میرج ہال میں 2 دیگر جو شہداء ذیشان شہید اور حفیظ شہید، ان کے ایصال ثواب کے لیے منعقدہ اس دعائیہ تقریب میں ہم سب حاضر ہیں۔ روپیال فیملی کے جملہ مرحومین، اخص الخصوص جناب چودھری گل حسین صاحب مرحوم اور چودھری نجیب بادشاہ مرحوم اور روپیال فیملی کے دیگر مرحومین، بیرسٹر کرامت حسین چودھری صاحب کی فیملی کے جملہ مرحومین، حاجی گودر صاحب کی فیملی کے جملہ مرحومین اور نمبردار گودر صاحب ان کی فیملی کے جملہ مرحومین، ان کے ایصال ثواب کے لیے ہم سب حاضر ہیں۔ یہ انتہائی مختصر دعائیہ تقریب ہے اور ہمارے درمیان دربار عالیہ فیض پور شریف کی رونق و بہار اور خلف الرشید حضرت صاحبزادہ علامہ انوار الحق برکات ملالیہ آپ تشریف فرما ہیں اور دعا آپ فرمائیں گے۔ تمامی احباب اول آخر ایک مرتبہ درود شریف پڑھیں اور سورہ فاتحہ، سورہ اخلاص 3 مرتبہ سورہ اخلاص پڑھیں، جس کے بارے میں احادیث میں آتا ہے کہ جو شخص سورہ اخلاص 3 مرتبہ تلاوت کرتا ہے، پروردگار عالم قرآن مکمل پڑھنے جتنا اسے ثواب عطا فرماتا ہے۔ سورہ فاتحہ اول آخر درود شریف تلاوت کیجئے گا
और मैं किबला सरदार साहब की मिल्लत जुमला जो कुरान मजीद और आदो वज़ाइफ कलिमात तय्यबात जो मिल्लत किए गए पढ़े पढ़ाए गए और जिन जिन अहबाब के नाम अस्मा लिए गए उन तमाम के लिए दुआ के लिए हज़रत साहब से रिक्वेस्ट करूंगा हमारे डॉक्टर मुश्ताक साहब उनकी फैमिली के जुमला मरहुमैन और तमाम जो आप भी तशरीफ लाए हैं आप सब के लिए भी दुआ होगी। सारे हज़रात एक मरतबा सूरह फातिहा 3 बार सूरह इखलास अव्वल आखिर दुरूद शरीफ तिलावत फरमाएं। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين آمنا برب العالمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد ما شاء الله
الحمد لله رب العالمين على آله وأصحابه أجمعين. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد حائل الرحمة وممن الملك ودار الدوام السيد الكامل الفاتح الخاتم عدد ما في علمك كائن وقد كان كلما ذكرك وذكره الذاكرون وكلما غفل عن ذكرك وذكره الغافلون صلاة دائمة بدوامك باقية ببقائك لا منتهى لها دون علمك إنك على كل شيء قدير. اللهم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات وتابع بيننا وبينهم بالخيرات. رب اغفر وارحم وأنت خير الراحمين. رب اغفر وارحم وأنت خير الراحمين. رب اغفر وارحم وأنت خير الراحمين. اللہ کریم جو بھی کلام پاک پڑھا گیا اس کو اپنی بارگاہ میں قبول و منظور فرما، اس کا ثواب ہدیۃ تحفۃ حضور نبی کائنات صلی اللہ علیہ وسلم کی بارگاہ اقدس میں پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ حضور کے طفیل، حضور کے تصدق، جملہ نبیین، صدیقین، شہداء، صالحین، صالحات، مومنین، مومنات، جو بھی دنیا سے جو ہم سب کی ارواح کو رسول سارے ثواب کو قبول و منظور فرما۔ خصوص چودھری محمد شریف اور چودھری احمد اللہ صاحب اور چودھری حسین مرحوم اور فیملی کے افراد، دیگر شہداء، میرج ہال، سب کے لیے اللہ کریم دعا کرتے ہیں کہ اللہ کریم ان کی قبور کو منور فرما، یا اللہ کریم ان کی برزخی دنیا کو دوبالا فرما۔ جو کچھ ہم نے کلام پڑھا ہے خلوص کے ساتھ، اخلاص کے ساتھ، پیار محبت کے ساتھ ہم نے پڑھا ہے، کہ اللہ کریم سب کو قبول فرما کر ان کے ارواح کو بھی خصوص سے اللہ کریم اس کو اللہ کریم ان کی برزخی زندگی کو اور بہتر فرمائے یا اللہ۔ اللهم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم ارحمهم، اللهم ارحمهم، اللهم ارحمهم، اللهم ارحمهم، اللهم ارحمهم. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا حساب الميزان وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. اللهم يسر لنا أمورنا، أمور الدين والدنيا والآخرة. اللهم حصل مرادنا، مراد الدين والدنيا والآخرة. اللهم أحينا على الإسلام وأمتنا على الإيمان واحشرنا في زمرة رسول الله صلى الله عليه وسلم. اللهم لا تخيبنا مما سألناك ولا تحرمنا مما رجوناك، واحفظنا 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 في المحيا والممات إنك مجيب الدعوات. اللهم إنا نسألك من خير ما سألك منه سيدنا محمد نبيك ورسولك صلى الله عليه وسلم، ونعوذ بك من شر ما استعاذك منه سيدنا محمد نبيك ورسولك صلى الله عليه وسلم. اللهم يا رب بجاه نبيك المصطفى ورسولك المرتضى طهر قلوبنا من كل وصف يباعدنا عن مشاهدتك ومحبتك، وأمتنا على السنة والجماعة والشوق إلى لقائك يا ذا الجلال والإكرام والإجلال والإكرام. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم
هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم وفوض أمورنا إلى الله إن الله بصير بالعباد. وصلى الله تعالى على رسوله خير خلقه سيدنا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. ارحمنا يا مولانا برحمتك يا أرحم. MashaAllah, Jazakallah, thank you.